إذا أب سكرين تريوا زلهم منسى أسأجنة تبهال زحزنا يدي أزانتا تزنتو زلا هديا قال غندر يام أب سمين غندر طابها سلستيات نبر نيرام سما دما علم نشتبهال تحر نايزان استي ولا ديابقى بازمادن ولدن علم مينو نعلم نشتمرعيو نابتيز نبرو لزنبرا كتما أديس أبابا وسدام فيدل زغط سران استمهرن سلزنبرا أبيت حتمة تقصيرون داسر حدما نخلت تعامتات وحدار صانحوم إكزابيرجن بقول عبار خومن نيروم ولاديت أدي أزخونة تعلم نشجن بتعم منفسهوي بيتكرسيان التفتو إكزابيرون زفتيا هيمانتوني يعني رام ولادي باقن إذا ورحو صار مسرتاو تصقمنا سلزي فتحنا نعمتما برخا قز كيدك سرحية النابليز جقجقا نيروم ألم نشجن كاو أكفل سلزي تدليو فقدن ينبرتن بيني نمن قديف خانك تخيد النابلت بحتوك تجنو أكلاون أنا أشتحواتا كاب غندر كتوم تصومن أبزي سرح كجمروم خمس دلني تزاربوام ولكو أنا أشتحواتا ممتاقت فوتو نقرن تخونا فعالقزاء كاب أكفل لغن فتسي ما يتدلني رام معالتاوي زجاقا جغوم زنبر زعفا زي نيروم حدا معالتي نابزوغالا قبرو منفس قدوس قدام كيدا صابلت حزيبا سوباعي آتيا تصولو تقريبا تملسد نابزوغالا قبرو منفس قدوس قدام زخدت إجزابيهير بوهوتو زخون قلعو كبارخم نملمانن نممصبعن ينيروم زغالا قبرو منفس قدوس قدام ولاد سانا مخانات كي ترف أزفو وسالو صابل دحازة عبي قداميوم كابتي قدام ناب قزا مستملست نقرات كباسيوم قزيلوم موداتو حدا معلتي قلب كواكي حازن اقرو تراي وصي قدام حانت دبدابقن قدف اللام اتا دبدابق كمزي زبل ملغتي زحازت يعني رام أنا النسخن كن رادادا أيكالنان ناتخنا تين هيوت نمغياري لفع كم زلخون أي ترد أخنن صباح حسان مسولدنا ون أبقزا كراي كعبيو أي دلن زحش هيوت بيهيقا نامتا ما برخا وطيان لخوم كلتيوم حزتيون مساكيدم يوم دبدابة بغت سألك سد الكيام بتاوانا قزا جيرون تليفون كدول الخيام تبل يعني رام شعو بوسان وحريقا نبعتها طريرات بحققن مسكادا زحشا جنزب كل إخلا جمرم أبصومن كل التجزون بتليفون يدول اللانيروم اتمسوز خدم حزو دما ببصومن كاب تعدن دامسة جنزبن دبدابن يمسأل اللانيروم بعلوغن مزعي فلتن بتليفون كعللا كالو اتم حزو نابادي سابابا زملا لسرح كم زرخبه عدلنيا كم زخوننيو نبعت جزو الزاري وام أبزي ما خلت عنان نعويان نبساك خبدا مسجمرة نابو سبيتال خيدا مرمرا قبرت صولوتا سمير لادما سنست كم زخونت أبتو سبيتال تبسرت إذا أب سكرين تري وازل لخم من سدما تتعنسات بتعمي كاب محقواسات تلعالة تليفون كساب زدوللان كتب سرون تهوخت نزوز بوغ زينا مسامعة إنها دما زمزاي مسيلواني روم كم هو خاز تلعالة نابنايتي محازو قزا كيدا كل نجار نبعت جزء على الطعم نساون التسعروز نبرت بهجان دليتان سلت فلت بتي مزناسا بطعم حجوستي يعني رام أما خل علالا بلي بعل جزاخ مسمت نابي طلو الخمت سدودي أخبال الطعم شو نيرو نجارات كتحلال خز جمروم نايتي محزوه بعل تجزا كابي مسمت أيو بلطعم علم نشد ما قبل بلا أبما تمام سبع الجزا يدو يخونن زلو مسبلتا هرب على الجزاء بزي يزنبر زلو حيزك مزيد نوم تصبيو بلتام على منش دما بعل الجزاء كوم سبع الجزاء خير نعمة ما برخا كم زخدي تزاري بني جنزب كنا دبدابون نصو يزم تسألي بلتام ويسبي تعرك سبعيا ازي تولي زل ختاري خيفلطن بعل الجزاء جن كابس كتماي وطن أبزي يزنبر زلو بلتام كي تردعا مستدانا قرد دما نجزاء تملست وزح عيس أنحن بعلو بعل جزعة تليفون دول اللام كتاب صورة هوي خاص لزنبرات اتخلو سبيت محزوز بلد طار الساعة تنست كم زخونتن شوعات ورحن أسرت معلتن كم زجبرتن تزاربتهم نسجن ودو دس بهاليوم دحر مبال قال كي وسخة عبزن عطيوم جرهن منفساويتن كم مخاناز تلعلى حزون كفاي حسبتن بناي نيتورك تساقم استغارز اي مسيلوام دحر حيدت معلتتات اتمحزو كم تلمود جنزبن دبدابن حيزو نجز عمزم نبعل جزا زي تزاربتو نعوغن بعلت جزا خاكو أبزي يزنبر إلاتني
مستبقاي بحبار ديخون خمانيخم زلخم كابو ديخون خانيخا جنزبن ملأختن تمسألي زلخا بلتهم اتي محازو دما اتي بوتاي تمتشينن حمام متنفس أكلت غيرون تلو يتمليسم أبزخ عامل قصراح زي تخوي خيدا نيرا قد تتامز إدما نفس رحي تمليسم حزي كالو السباتي يسترد زلوم تقبل إدما زمسال خزلخو قبل ملسلام حزون أميناتو تفل عليهم دحرسو من مليسو بركز زبالة جنزب حيزو مزام بخمز قلت طافة موخعا كندت زاكل جنزب أمس إلا سلزي فلت دنقص إلعام تايدي السرح زلو سابنا تفادي زومت أزلو زجنزب انتايو بزيحو أنا زي تبارخ جنزب أيقونن حز خلت تخوينس قدمي ونايفتون بلتهم نسوجن عقو كم زبصحن كم زل أخلان مخنيت فتيرو أمانام قدم إسرائيل 4 عامات ينيرو أبتيوان إسرائيل شحمالات بركت زبالة جنزبيوم دحر حيدات معلتتات مهلتون أبشم من تورحن 13 معلتان ليتي 5 ساعات كلتا محزتو دقا أنستيو اتي محزو ود تبعتين كالوتن كوينوم نصلان قلبيتن صليم تخدينن حوي نابلا نابت غزاعتيام اتاونا غزا سبيتون حواتان كلهم دنقيصوم تايو تفطيرو كردو مايكالن كاتيلن شمونا العلاك بخيان كالقسان جمرام شعو اتابعلت غزا انتاي تفطيرو زيت نغرانا الى مسخريتلن بعل غزا كم زعرفه قلص علام شعو حريقه امو خمز دي زغبر انتاي عينت بهليو انتاي زغبرت يا صنست مخانا نافلتخن فلما نعنا زيت نغرانا قسبيلنا كرانا غيرنا دما زين نغرا بلتن علم نشكن نعي كبل برخه تريفو نعين ولادون كبل ينبر نسو مهريو نغزا رسو سايمنا اسندا بلت الكاسات شحو اتم حواتان سوانا غزان رئيس ومعزيز مص حميم ديوس ولا بسبي توفيق كبلو حتتوم ابتعدي نايماي بخلت اقاتمو لبد حمام كمستلعله ريساون كنكاكلون كحصب كلون سلازم محلالف مهاب كم استخلخلون أبو كم استقبران أردوهم شعوب عالتقزو حزنا خبدام كم كلب يوم دارم يوم وانبقار إنها بلد زحنزح كتنبع جمرات دحرحيدت معلتي قعزات أقليلان نكون در تملسد أبو دما ناي حزن داس تتخيلو بسرعات حزن تقيرو تقبل وام نساقن قلبا نعمتما مخادن تتخيلو ريسو كتمز تقدد خاء مقابر كترويا تدلي زلام عدي أجن إذا حنتي ولاد باب سلام تقلاقلي قلت أخوينا نفسك توقسك يام نسولد خدخدي إنا بلد كورية اللام نساقن لبا عرفن سلزو خونا دمات أفيا كي تخيد تحلو يعني رام كم زي بتسحيلن إذا أبسكرين تريواز اللهم قال 24 عامت كوسو تولدت أما بل 3 خلطان مع التاقن قديفاتات أفيا نام متما قعزة جمرات متما سلزيت فولتاقن ولك أبتا أبز بهالبوتا مساز ما حضرت عديا نمتما خوصدوا خمز عززتهم أمثلة دما تزهربتهم اتمعلت بحثي سلازنبرا ببحث قعزو سلازي يقبر دما سبح نخيدي لهم دما أدك أسوام ورا سلازبصحهم جن بدكوسا أسروام كتس كلان بعلا تأثير أي رخيباتهم نجار حراس أطواتات أواملي وكحماس لزجمرا حلي بني نفسي سنالام دحري ساعات عديا قال 3 خلطان عمعلته هزان حيزا أركبتام شعو حريقها نزال داقل عقدي في كل يستهدمي أو قدم إكزابير دزي بالسرح تسرحي كرستنات اللي عالتتا مأمو دحراي بعلي حيزك خيدية إلى قلعتية اللام أما راتون سلزي نبراد ما نقوندر تملست كان زي بتسحيلن اتهاتان اتتم غلو معلتي بتسحم شو عاديا كساب حزز تخدن خيو تسلم يا أخلك يوم إن بنتي القاعة دحر اتخرستنا مليس خد خداني يوم صباح جن سعدا يخد خداني بلتان شو عالمنش فقك إلى أسحاقات ملسا بلاد ما تسلم تخدين خيخمو بيت كريستيانا يتآتين زبلنا أكال انتدعاليو كرستنا يترف بلتان أنا قلنا يخونن سعداك خدان صباح مسقالي قواربية إلى هدن بادن قصتام أزيز سمعو أغشتن كهناتون ون بحسابات تسمع معهم لقفوام ولكو عديا جناب 23 عامتا قريبا كترف بنئسنتا هزانياتا عبيسان تبلد ألم نشكن فتاري نزهزان كوابو أهيبنا اللوم نعاات خناخينا يزعبي كالي هوت أيدلني لا أقواتات كم قالاون صغرا مستلات تصليم تخدينا مسقالا علم يأخلني لا قربات أبصمناون قربان دقمات بدحريو عديا قالا خبيرا حيزاتا نامتا ما خدت
ኣብ መተማ ዝጸንሐ ሓቂ ግን ካልእ ነይሩ። ኣብ መተማ ዝተኸሰተ ሕማም ለበዳ ከም ዘየለ እቲ እትብሎ ዘላ ሰብ እውን ከም ዘይሞተ ተነግራ። ግራ ኣትይዋ ተመልሰት። ዋላ ሒዛ ናብ ኣዲስ ኣበባ ድማ ተመለሰት። ኣብ ኣዲስ ኣበባ ካብ ናይ ሰብ ክዳን ምሕጻብ ክሳብ ናይ ጉልበት ስራሕ ካብ እናዞርኻ ምግቢ ምስራሕ ክሳብ እምን ምሽካም ጓላ ንምዕባይ ዘይረኣያቶ መከራን ሓሳርን ኣይነበረን። ብሕሱም ኣብ ሓዊ መውዓላ ዋሕዲ ደም ገይራ ድማ ጠጠው ኢላ ምስቋም እውን ይኣዊዋ። ብዙሓት ምስ ጓላ እውን ሓዳር ክልምንዋ ከለው ድማ ቆሪበ ዝሓደርኩ እየ ዝብል ሓጻር መልሲያ ትምልሰሎም ነይራ። ፀጉራ ምስ ተላፀየ ጸሊም ዝተኸደነት ድማ 16 ዓመት መለአ። እቲ ኣብ መተማ ዝተዛረብዋ እውን ወይ ኣብ ካሊእ ቦታ ኮይኑሎ ወይ ድማ ገለ ካሊእ ነገር ነኺስዎ ሞይቱሎ ኢላ ኣምነት እምበር እቲ ሓቂ ብግልባጡ ምዃኑ ዋላ ሓንቲ ሓሰበትን ነይራ። ሓደ መዓልቲ ካብ ናይ ጉልበት ስራሕ ይሐይሽ ብምባል ናይ 12 ክፍሊ ሰርቲፊኬት ሒዛ ኣለሻ ስራሕ ናብ ሓደ እንዳሕትመት ኸደት። ብፅሬት ተወዳዲራ እውን ሓለፈት። ናይ ስራሕ ውዕልን ምግባር ናብቲ ናይ ጀነራል ዳይሬክተር ቢሮ ክትኣቱ ከላ ግን ሓደ መደንገጽ ነገር ጸንሓ። ኣብቲ ቢሮ ጀነራል ዳይሬክተር ተባሂሉ ስሙ ተጻሒፉ ዘሎ በዓል ገዛኢ ነይሩ። ንሱ ተመቺዎ ረጉዱ እዩ ዘሎ። ንሳ ድማ ብናብራ ጎስቆልቆል ኢላ ሓሚቓ ተበላሸያ ዘላ ወላ ሓንታ ኢላለያን። ንሳ ግን ስለ ዝፈለጠቶ እገለ ዲኻ ኢላ ብሽሙ ሓተተቶም። ንሱ ድማ ምልስ ኣቢሉ ኣይረኣይክን ዘሎ ጽሑፍ እዋ ኣነየ በላም። መሊሳ ድማ ኣብ ጎንደር እትነብር ዝነበርኻ ናይ ንእገለ ወዲ እገለ ዲኻ ክትብል ንምርግጋጽ ሓተተቶም። መሊሱ ድማ እዋ ኣነየ ኣበይ ዳ ትፈልጥኒ ክብል ሓተታም። ኣለምነሽ ግን እወ እትብል ቃል ምስ ሰምዐት ዓርሳ ስሒታ ወዲቓ። እቲ ካሊእ ዝተዛረቦ ዋላ ምንም ኣይሰማዕቶን። ሽዑ ሰራሕተኛታት ጸዊዑ ኣምቡላንስ ጸዊዑ ናብ ሆስፒታል ወሰዳ። ቀልባ ምስ ተመልሰ ድማ ናብ ገዛኣ ኸደት። ኣብ ገዛ ምስ በጽሕት ግን ንውላዳ ኾነ ንሕዋታ እዚ ሓበሬታ ኣይነገረቶምን። ንጓላ ንጸገነት ግን ናብ ዝኾነ ስራሕ ንኸይድ ኢና ጽባሕ ምሳይ ክበለታ። ጸገነት ግን ናብ ቤተ ክርስቲያን ክትወስደኒ ዝብል ግምት ስለ ዝነበራ ጠፊኣ ናብ ናይ ሙዚቃ ልምምድ ኸይዳ። ሽዑ ኣለምነሽ በይና ናብቲ ቢሮ ተመልሰት። ሰላም ዶ ከመይ ኣለኺ? ከይዳ ኣጋጢምክ ብቕድም ከምዚ ዓይነት ዘውድቕ ሕማም ተልይክ ዳእሞ ከመይ ጌርኺ ስራሕ ክትሰርሒ በላ ወዮ ናይ ቀደም በዓል ገዛኣ ናይ ሕዚ ጀነራል ዳይሬክተር። ሽዑ ኣለምነሽ ክትለቢላ ምንም ኣይፈለጥኸንን? ኣነኮ ኣለምነሽ እየ በዓልቲ ገዛኻ ኣዶ ጓልኻ እኮ እየ። ኣነኮ ንስኻ በረኻ ቀሪኻ ሞይትኻ ተሪፍካ ኢለኮ ኣብ ሓዘን ኮየ ዝቕመጥ ዘለኹ። ክዛብ ሕዚ ጸሊም ክዳነይ ኣይወፀኽዎን ፀጉሪ እውን ኣየንዋሕኽዎን እንዳበለት ዝተኣሰረ ፀጉራ ሻሻ ግልጽ ኣቢላ መላጥ ርእሳ ረአየቶም። ድንግጽ ኢሉ ክሳብ ሎሚ ኣበይ ነይርኺ ኣበይ ጸኒሕኺ በላ። ምልስ ኣቢላ ዋ ንስኻ እኮ ኢኻ ሞይትኻ ተባሂልኻ መሓዛኻ ምስ ካልኦት መሓዝትኻ መፂኮ የርድይኒ። ሞይትኻ ተባሂልኻ ናብ መተማ እውን ደኺመኻ ኣይረኸብኩካን ኣንዳ እሞተይ ዘይገበርኹ በለቶም። ኖ ኾነ ኢልኺ ሕዚ ሓዳሪ ክትብፅብፂኺ ሕዝ ሰዓት መሪፅክ መፂኺ በላም። ሽዑ ኣለምነሽ እናብኸየት ናብ እግሩ ወዲኻ ገለ እንተዝብድለካ ገለ ከቢድ ሃጢኣት ተዝሰርሕ እምበር ገለ ዘይገበርክካስ ከም ዘይምገበርካ እሞ ይቕረበለኒ ኢላ ናብ እግሩ ወደቐት። ኣብ እግሩ ወዲቓ ዝሕንዝሕ እናነበዐትን ከላ እቲ ዘርዳኣ መሓዙኡ መፀም ተመሳሳሊ ባጆ እዮም ገይሮም። ሽዑ ንዓኣ ምስ ረኣየ ሓደ ፀጉዒ ሒዙ ንሱ እውን ክበኪ ጀመራ። ሽዑ ነቲ መሓዙኡ ብስሙ ፀዊዑ እዛ ሰብ ሓዳርያ ክተፋርሰለይ በዓልቲ ገዛይ እትመፀሉ ሰዓት ይሕዚ ትፈልጦ ኢኻ። ስለዚ ገለ ወርድያታት ከይፅዋዕኹ እዛ ጓል ሒዝኸለይ ውፃእ በሎም። ሽዑ ምርር ኣቢላ በኸየት። እቶም ሓዙ እውን ምስቶም ወርድያታት ተሓባቢሩ ኣውፂኡ ናብ በሪ ገጽ ደርበያም። እንሳ ይወፅእ እናበለት ኣብ ትከራኸረሎም እዋን ኣብቲ ደረጃ ወዲቓ ድማ እግራ ኢዳ እንተላሕፂፃ ቆሰለት። ሽዑ ግን ወፂኣ ኣለምነሽ ናብ ገዛኢ ኸደትን። ኣብ በረኻ ናይ ሕክምና ኤክስፓየር ዝገብሩ መድሓኒታት ዝውገደሉ ቦታ ነይሩ። ካብኡ ክልተ ኣስማቶም ዘይፍለጥ መድሓኒት ኣልዒላ በረኪና እውን ገዚኣ ኣብ ገዛ ሓዊሳ ሰተየቶም። ክትገዓዓር ሰምዑዋ ጎረባብታ ተኣከቡ። ነገር ግን ብውሽጢ ዓፂያቶ ስለ ዝነበረት ደፊሩ እታ በሪ ዝሰብር ሰብ ኣይረኸበትን። ሓንቲ ንዓኣ እትፎትያ ዝነበረት ዓባይ ሰበይቲ ጎረቤታ ግን ንደቃ ፀዊዓ ዝበሪ ስበርዎ ህይወታ ድሕንዎ በለቶም። በሪ ሰይሮም እንተኣትዉ ከለዉ ድማ ደም ቆፃል ነገር ኩሉ ቦሚት ኢላ ዓርሳ እውን ኣይትፈልጥን ነይራ። ፀይሮም ድማ ናብ ሆስፒታል ወሰድዋ። ኣብ ሆስፒታል ኣብ ናይ ጽኑዕ ሕሙማት መከታተሊ ጸንሐት።
ولا እኳ እቶም ሓኻይም ኣብዚ ኣብ ሆስፒታል ክትጸንሕ ከም ዘለዋ እንተተዛረቡ ብኹል ገንዘብ ስለ ዘይነበሮ ግን እቶም ኣሕዋታ ፈሪሞም ናብ ገዛ ወሰድዋ። ናብ ገዞም ምስ ወሰድዋ ኣብ ደገ ምስ ሓዉ ኮይኖም ብሓባር ህይወታ እኳ ኣይትተርፍን እንተገደደ ናብ ኣዲኣ ናብ ጎንደር ኸይዳ ኣብኡ ትዕረፍ ክብሉ እፀገነት ሰሚዓቶም። ሽዑ ኣዲኣ ትመውት ከም ዘላ ዝተረዳእ እፀገነት እምርር ኣቢላ በኸየት። ንሶም ንሳ ከይሰምዕዮም ንደገ ውፅኦም ዝዛረቡ ነይሮም። እፀገነት ግን ቀስ ኣቢላ ሰሚዓቶም እያ። እቲ ዝሕዝን ብጣዕሚ ካብ ምቑሳላ ውንኣ እውን ስለ ዘይትፈልጥ ሽንትን ፍታንን እውን ስለ ዘይትቆፃፀር ናብ ኣውቶቡስ ተራ ወሲዳ መኪና ክትሕ ዘላ እንተፈተነት እውን እቶም ሰብ መኪና ኣበይዋ። 4 ግዜ ጥራይ ናብ መናሃርያ ኸይዳ ናብ ገዛ ተመሊሳ እያ። ድሓር ግን ሓደ እቶም ኣኮታታ ዝፈልጥዎ ናይ ጽዕነት መኪና ሹፈር ምስ ጽዕነት ኣብ ድሕሪት ንእሽተይ ቦታ ተገዲፋ ዓራት ኣብኡ ተበይዱ ኣብኡ ደቂሳ ንኽወስዳ ተስማዕምዐም። እዚ እቲ ዝሓሸ ውሳነ እዩ። ነቲ ሰብ ድሞ ክሳብ ሕዚ ተመስግኖም። ከምዘይ ውሰድ የለን ብናይ ጽዕነት መኪና ካብ ኣዲስ ኣበባ ንጎንደር ኣብ 3 መዓልቲ ኣተየት። ኣለምነሽ ናብ እንዳወለዳ ድማ ተመሊሳ ኣተየት። እዚ ኩሉ ቤተሰብ እዚ ሕንዝሕና ነብዐ ክቕበሎም ከሎ እፀገነት እዚ ኩሉ ቤተሰብን ፈታውን ሓውና ሃልውና እያ ኣብቲ ቤና ንፅከም ዝነበርና ኢላ ሓሰበት። ኣለምነሽ ናብ ጎንደር ሆስፒታል ኣትያ 5 ኣዋርሕ እያ ጸኒሓ። 5 ኣዋርሕ ሙሉእ እፀገነት ካብ ጎና ከይተፈለየት ካብቲ ሆስፒታል እውን ኣይወፀትን። 5 ወርሒ ሙሉእ ኣብ ጎንደር እንዳተቐመጠት ወይ ከዓ ኣብ ሆስፒታል ስለ ዘይወፀት እፀገነት ናይ ንሓጓ ኮነ ናይ ሓው ቦታታ ገዛ ኣይትፈልጠን እያ። ድሕሪ 5 ኣዋርሕ ጥዕና ንእሽተይ ከመሓይሽ ስለ ዝጀመረ ኮፍ መባል እውን ስለ ዝጀመረት ብኣውርኦ ከዓ ማይ ክሰቲ ስለ ዝጀመረት ናብ ገዛ ወፀት። ሽዑ እፀገነት ኣብ ሓደ ሆቴል ባርቴንደር ኮይና ተቆፂራ ስራሕ ጀመረት። ፈለማ ብ300 ወርሒ ተቆፂራ ድሓር ብ500 ቀፂላ ድማ ኣብ ሓደ ዓብይ ሆቴል ብ3000 ባርቴንደር ኮይና ተቆፀረት። ብድሕሪኡ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ቁሕቶ መንፂዓ ነዲኣ ናብ ናይ ባዕላ ገዛ ተኻርያ ኣውፀእታ። ኣዲኣ ብጣዕሚ እያ ተሓጒሳ። ናብዚ በቂዕ ክለይላ እውን ደስታ ትገልጸላ ነይራ። ጽንሕ ኢላ ድማ ናይ ባዕላ ንእሽተ ድንኳን ከፊታ ክትሰርሕ ጀመረት። እፀገነት ብጣዕሚ እያ ጎቢዛ። ናይ ገዛ ክራይ፣ ናይ ኣዲኣ ንጉሆን ምሸትን ናብ ቤተ ክርስቲያን እትወስድ በጃጅ ክራይ፣ ካልኦት ወፃእታትን ሸፊና ብፅቡቅ እየን ዝነብራ ነይረን። ሓደ መዓልቲ እፀገነት ነዲኣ ክትሕጉስ ክትብል ተለቂሓን ተመርቂሓን ወርቂ ገዚኣ ሃብል ኣሰረተላ ነዲኣ። ሽዑ ነይሩ ኣለምነሽ ጓሌ እፀገነት ጎቢዛ እያ ድሕር ገዲም ንዓየ የትድልየንን ኢላ ዝኣመነት። ስለ ዝኾነ ድማ ጠፊኣ ናብ ገዳም ከደት። እፀገነት ግን ኣዲኣ ናበይ ከም ዝኸደት ኣይፈለጠትን። ኣብ ቤተ ክርስቲያን ጸሎት ትገብር እያ ትህሉ እናበለት ሙሉእ መዓልቲ ተጸበየታ። እፀገነት ኮነ ካልኦት ቤተሰባታ ኣለምነሽ መርዚ ዝሰተየት ኑሮ ከቢድዋ ከም ዝኾነ እዮም ዝፈልጡ እምበር እቲ ኩሉ ታሪክ ኣይነገረቶምን ነይራ። ሽዑ መዓልቲ ግን ናብ ገዳም ምስ ኸደት ምሸት ደወለት። እፀገነት ኣልዒላታ። ንኩሎም ቤተሰባ ኣኪባ ጸጥ ኢሎም ክሰምዕዋ ድማ ተዛረበቶም። ሽዑ ኩሉ ሓቢኣቶ ዝነበረት ምሽጥር ተዛረበታ። ኣባኣ ብሂወት ከም ዘሎ መርዚ ዝሰተየት እውን ብተግባሩ ሓሪቓ እምበር ብኑሮ ተማሪራ ከም ዘይኮነት ኣብ እግራን ኣብ ኢዳን ዝነበረ ውቃዕ እውን ደፊኦም ክድርብይዋ ከለዉ ኣብ ደረጃ ወዲቓ ዝተወቕዐቶ እምበር መርዛ ብዝሰተየትሉ እዋን ዝተወቕዐቶ ከም ዘይኮነ ኮታስ ኩሉ ታሪኻ ኣብ 2 ሰዓት ውሽጢ ወዲኣ ንቤተሰብን ንእፀገነትን ኣረድእቶም። መሊሳ ድማ እፀገነት ናብ ቦኣ ክትልሾ ከም ዘይብላ ብጣዕሚ ጨካን ከም ዝኾነን ክቐትላ እውን ከም ዝኽእልን ተዛረበታ። ኣለምነሽ ቅድሚ ናብ ገዳም ክትኸይድ ምሕሳባ ግን ኣብታ መዓልትሳ ንእፀገነት ረኺባ እቲ ዝኸፍአ ርጉም እንስሳ መን ይበሃል ክትብል ሓቲታታ ነይራ እያ። እፀገነት ሽዑ ልበ ይበለቶን ኣንበሳ፣ ዳይኖሰር ገለ ናበለት እንስሳታት ክትፅውዕ እያ ጸኒሓ። ኣለምነሽ ኣዲኣ ግን ሰብ እዩ ትርጉም እንስሳ፣ ንዳይኖሰር ዝቐተለ እውን ሰብ እዩ፣ ልዕሊ ሰብ ርጉምን ጨካንን እንስሳ የለን እሞ ካብ ሰብ ተጠንቀቂ እያ ኢላታ። እፀገነት ግን ድሕሪ ኣዲኣ ሂወታ ይጠዓመን። ብፍላይ ከዓ ጨካና ኣባኣ ምስ ሰምዐት ብጣዕሚ እያ ተቐይራ። መስተ፣ ጫት ኣብ ካልኦት ሱሳትን ሞዓላ ኮይኑ ናይ ገዛ ኣቑሑት እውን ሓደ ብሓደ እናሸጠት ክትሰትዮምን ጫት ክትቀሕምን እያ ጀሚራ። ኣብኡ እናነበረት ከላ ሓደ ናይ ዩኒቨርስቲ መምህር ተላለየት። ምስኡ ኣዕርኽቲ ኮይኖም ድማ ብሓባር ቀጸሉ። ንሱ ግን ዕዋላ ናይ ጫትን ናይ መስተን ሰብ ጥራይ ነይሩ። ሓደ መዓልቲ ብጣዕሚ ይሓመም እሞ ኣብ ናይ እፀገነት ገዛ ንብዙሕ መዓልትታት ይጸንሕ። ሽዑ እፀገነት ዘዝሸቀጠተን ዘዝነገደተን ንዕኡ መላዕሊ ኣውዕለተን።
ገንዘባ ምስ ወደአት ግን ንሱ እውን ሓዊው ወፂኡ ኸደም ንሱ ጥዕንኡ ምስ መለሰ ገንዘባውን ምውዳኣ ምስ ረኣየ ገዲፍዋ ይኸይዱ ሓደ መዓልቲ ብጣዕሚ ሓዚና ዓርሳ ክተጥፍእ ፈቲናያ ገመድ ገዚኣ ድማ ኣብ ውሽጢ ገዛኣ ኣብ መሳልል ክትሕነቕ ፈተነት እቲ መሳልል ተንሸራቲቱ ግን ኣብ ልዕሊኣ ጸቒጥዋ ተረፈት ፖሊስ መጺኡ ገዛኣ ሰይሩ ንዓኣ ጽዒንዋ ክኸይድ ከሎ እቲ ዓርካ ገንዘባ ዝወደአላ ኣብ ደገ ነይሩ እዩ እዚ መሓዛኣ እዩ ክብልዎ ከለው ግን ንሱ ግን እንተርፎ ሰላምታ ካሊእ ነገር ኣይነበረናን ኣይፈልጣን ክብል ይክሒድዋ እጸገነት ድማ ብህይወት ተሪፋ መሊሳ ኣብ እንሕጓ ወደቐት ብድሕሪኡ ግን ኣብ ጎንደር ዘሎ ህይወት ተጽልይዋ ኩሉ ነገራት ጽዒና ናብ ኣዲስ ኣበባ ምርሐት ኣብ ሓደ እንዳባር ተቆፂራ ድማ ዌይተር ኮይና ክትሰርሕ ጀመረት ኣብኡ እውን ግን ጽቡቕ ኣይገጠማን እቲ ወናኒ ባር ክልተ ደቂ ዘለዎ በዓል ሓዳር እኳ እንተኾነ ኣብ ለይቲ ግን ናብቲ ሳት ዝደቀሰቶ መጺኡ ክደፍራ ፈተናም ሽዑ ተቓሊሳቶ ድማ ተረፈት ብድሕሪኡ ካብቲ ገዛ ወፂኣ ናብ ሓንቲ መሓዛ ኸይዳ ብሓባር ክትነብር ጀመረት ዌይተር ኮይና እንዳሰርሐት ንእሽተይ ገንዘብ ኣጣራቂማ ሙዚቃ ክትሰርሕ እውን ፈቲና እያ ናብ ክለባት እናኸደት ክትሓቶም ከላ ግን ሕድሕዶም እቶም ሙዚቀኛታት ኮኑ ናይቲ ምድላው መራሕቲ መጀመርያ ምስኦም ክትድቅስ እዮም ዝሓትዋ እዚ እንተዘይራ ጌራ ናብ ስራሕ ክእትይዋ ይኽኣሉን ብፍላይ ሓደ መዓልቲ ስራሕ ኣብ ዝጀመረትሉ እዋን እቲ ኣዳላዊ ክደፍራ ፈቲኑ ካብ መኪና ደርቢዋ ከም ዝኸደያ ትዝክር ከምዚላ እንዳነበረት ከላ ግን ንእሽተይ ዘጠራቐመተን ገንዘብ ሒዛ ናብ ወላዲት ኣዲኣ ንፈለማ እዋን ከደት ንኣዲኣ ዘድልያ ጋቢ ርጎርቲ ካልስታት ካልኦትን ኩሉ ሒዛ ናብ ኣዲኣ ምርሐት ኣዲኣ መንኪሳ ብጫ ተኸዲና ኣብያ ጸኒሓታ ንሳ ከመዲኣ ኣቕልል ኣቢላ እቲ ናብለትኳ ክትፅዋዕ እንተፈተነት ኩሎም ኣብኡ ዘለዉ መሃዊ እናበሉ ድንን እናበሉ ከኽብርዋ እንዳረኣየት ግን ተሓፍር ነይራ ብድሕሪኡ ድማ ናብ ኣዲስ ኣበባ ተመሊሳ ሕዚ እውን ናብራኣ ትቕጽል ኣላ ሕራይ እምበር ፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ እዚ ቻናል ንሎሚ ሒዝናልኩም ቀሪብና ዝነበርና መደብ ነዚ ይመስል ነይሩ ናይዛ ጎርዞ ንእስቲ ታሪክ ካብ ባዕላ ካብ ሃንደበታ ንምስማዕ ናይ ዩቲዩብ ፖድካስት ሊንክ ኣብ ኮመንት ከቕምጠልኩም እየ ሰሰናይ ንዓኹም